تيرادا جود ما سيريسكا وحاقو فريستي شام بقول يالليحيو طبعا وحنا لقدونا اياه بقول ايو كنتم مركال ترتنكو وعلوسيه أرديجي هذا وتقول لقيا أبو إن القعد كاتو وذي شيء إسلامه هبا هدي وذي جو هلانا دي حشدو وسيسو جي سامي جده هدي حشدو هشنا ولا سيسو جي ولا أن هاي غيرها إسقابا يقرشها هكوسي تلاقى له كميشة كتعليم تسرية سومالي لان أي كهذا امتحان لقى هذا أرديك قريب قلي صديق وحبر شو سومالي لان كهش دولته إنه شارك نهاية إثيوبيا كاسيو جودهان مانتا قبل وذي قبل هذا ذلك كتبيها جودة تعليم تسرية سومالي لان بروفيسور سليمان دير العبدي جازبها جودة جودة سيبراهين آمن جديد أي فافهين أي امتحان كان يقابك اللغة هذه ودنا جودومية وحن ما تجوجنا هل كان تجوجنا وتم عدي هرجيسة أو أي أرديك قبل هذا قلبيت كا هر كلبات تقضي وحبر شيء إثيوبيا ay ku galayaan masterka iyo phd ga iyo gobolka madax iyo wuxuu aha in geego gobol ku jirtona ay halkan iyaguna ku galeen degreega taas oo dhamaan gobolada kalena oo si fiican uga socod imtixaanku sida darteed waxaan kugu soo dhaweynayaa in aad kelmadaadi tartanka iyo ducada iyo wixii warbixin aha ee imtixaanka ku saabsanaa ina halkan nooga jeediso noogula duceyso waxaanu halkan maanta u joognaa bisha 16kii October 2023kii waxaanu u joognaa inaannu goobjo ka noqono dadka ana la socodsiino ardaydana u duceyno in maanta imtixaanadkii deeqaha waxbarashada dibadda gaar ahaan dalka Ethiopia loo tagayay in imtixaankiisa maanta oo dalka ka bilaabmay oo na dhamaan doono ugu dambeyn hadii maanta uu dhamaan waayo baritaan in wax jiri doonaan saasaanu doonaynaa inaan la socono dalka saanu hore u sheegnay waxa laga galay magaalooyinka ama gobolada awdal Burco Hargeysa iyo Ceregaabo digriiga kood waa laga wada galay digriyada labaad iyo kuwa saddexaad waxa laga galay jaamacadda Burca lagu galay iyo jaamacadda Hargeysa dadku markaa ardayda aad iyo aad baanu ugu duceynay waxaanu leenahay xal istaajiyo mushkilad ma laha imtixaanku kulli pressure buu iska leeyahay waana jecelahay inaan magaalada samaysan ka yara hadlo goobaha iyo tirada amud oo boorama maanta waxa lagu galay tirada ardayda gashay degriiga koowaad waa 17 jaamacadda Hargeysa ardayda degriiga koowaad ee gashay waa 217 jaamacadda Burco waxa galay 14 jaamacadda Sanaag ee Ceregaabo waxa galay 20 wada rahan intaasi waxay isku noqotay degriiga koowaad waxa galay 205 baa galay horena waxaanu idinku sheegnay degriiga koowaad inta la qaadan doonaa inay tahay 7 marka tartanku waa culus yahay degriiga labaad 2 meelood baa iyaga lagu galay waxa weeye jaamacadda Burco waxa galay 138 jaamacadda Hargeysana waxa galay 387 oo runtii markaa gobolada bariguna waxay ku galayeen masterisku Burco gobolada galbeedkuna waxay ku galayeen Hargeysa tirada guud marka la isu geeyo masteriska waxa u fariistay 516 waxaana laga doonayaa 516 ka 500 ba laga doonayaa jaam digriiga saddexaad ee la yiraahdo PhD ga wuxuu jaamacadda Burco galay 3 galay imtixaanka jaamacadda Hargeysana waxa galay 18 wada rahan waa 20 halkaana waxa laga doonayaa 10 20ka waxa guuleysan doona 10 marka aan sidaa ilaahdo waxa weeye wadarta guud ee maanta u fadhiisatay imtixaanaadka
لابد بقول يصدون كل دون أيوه وحوف رجسي سديت بقول لبي يصدون سديت بقول أيوه لبي يصدون مركاترتهم قاعد بو قالي ويا هاي وحنفلا يا أردو لما هو سود جديدين دعادي وأوقب الناي ترتك هنا وكان صعدة إلى أي حدة لابد الدقيقة لابد يصدحان أونلاين بالجو جري ياك تعال كده وأونلاين دقيقة كوادنا وحوي وقرال في إنجليزي إيوه حسابه هرت سيدا سي نقطتي أونلاين كاسة لابد أقرأ كوجليان كل يبقى حد يعلى يري مركي دماته أيامها سو صعدة أيوم بها يعني اللي كله فيا لكن ده كوين أسي بسلاده سيدي ده بقول يلا بيا صدقك وحلا جلس أبيح دونا لابد بقول يو صدق على جلس أبيح دونا مركا ويل كي أما قبلي ده علف كي يدسي أنا وهلكا وحنقولي بس كده يدونا هدوتو كله وحنو سمعين دونا إياه أنا حوجا waiting ليسا وسجيالة وحنونا حسوسينا هنا والدين تحسوسينا هنا أضدك حسوسينا هنا وأردد حسوسينا هنا هذا هو تمرك إتحان كاس صباحه تبى نك شيء جدوناي ونسي أفيفنا هنا واحد شراء أردي مركوره كقولي إسكا إتحان كا مركي كقولي إستان يا أي مكان هذا عند بيل أمر لبا أي دبو صوفر أيه وكسر نقطة فرصة دي والوميان وأردي خلاك قاعدين وكبوحيين ماشينا كم فائدية تاو حنو أرانينا آدي آدو غفيرسو أردي جي حدو تولغا يابو إنا كواعد كاتو مركو رئيس سي شاك ودقنين تاك شاك مركان سوا أروريو مانتا انتا سادل كالوغا فلسطي سيدا بقول يلا بيو صدنكا انتا الله ربانا والا بقول يلا صدنكا قبل لدى أيكو غلينا وأفرتا قبل أوضل مرودي تشاح وقبلي كوچرتو بربرا iyo soolna badidoodu waxay ku galayaan meesha ay burco sanaagna waxa galaya waa digriiga koowaad marka guul baan ardayda u soo duceynayna guul baan u rajaynayna inta ugu dhididka badan inay ku guuleysato inta ugu dadaalka badan inay ku guuleysato qolada kalena waa tijaabo oo diamante aad weeydo baritaba tartanka ugu weyn u jira marka aad iyo aad baan ku soo duceynayna والدينته إيو أن حاسسك وذا ياشي إسلامها با وحنقول أن هاي دي هدي وذا يقول هلانا دي حاجدو وسيسو قيسام ده هدي حاجدو هشانا والسيسو قي هدي وذا يقول هلانا والسيسو قي مرقا تانا وحنوسي ديقينا وقول أن هاي غيرها إسقابا دي قرشها هكوسي تلقالي وحي ترجمة رويان لسكو تشقسين هالدوكتو هذه هاد بدو سلامنتهين انت هسان نكوسو قبقوين انا لكن مركا نتيجة دو صواب حضو ما نولي بالتفاصيل انت هاده انو بحينينا سيقارة اقوم هاد نغينا رنتي جامعة دها سورق لي اي اقوه الحزة جامعة ده هرقيسة جامعة ده برعو جامعة ده عمود جامعة ده سناك هذه هاد بانو جامعة ده هانا يعدي لاشا قيسي اما انك إذا ماذا أمانك وحكسو غيه قوبها أمانك إيه نوان وقين ومهد نغينا يعدي كلاقه إن نغا إن عاوسي هاوشا إيضا كارهان وان ومهد نغينا سي كاره دالك أين وشارك النهاي إيتوبيا وإساقو سند والبنو قد ديغاه محبرشو بيه جديدو وينو كل عصوب تهدو وسند كنا يترتنك لو قليا لكن أول ما سرك الله واحد بينه كل عصب بيجي ذو بينه كل عصبته أونلاين كامتحان كأونلاين كنا وينه كل عصبيه والتوسبو سيستم كأقول عيا لكن هدوتو ده والله كلا شان دين دوما.